ويجهو وئوم واٽ کي، ڪهج ڏانهن ڪواٽ. هڪ واٽ جيڪا سولي ۽ سڌي آهي. ان واٽ تي ڪا به تڪليف، ڪو به زيان نه آهي، ڪا به جدوجهد، ڪو به ڏک نه آهي. ٻي واٽ آهي ڪواٽ، جيڪا ڏکي، تڪليفن واري، ور وڪڙن واري، سخت پهاڙي واٽ آهي. شاهه عبداللطيف ڀٽائي واٽ بجاء ان ڪواٽ تي هلڻ جي تلقين ڪري ٿو، ڇو ته اهو ئي انسان پنهنجي مقصد حاصل ڪرڻ ۾ ڪامياب ٿيندو جيڪو محنت ۽ ڪشالن وارو رستو اختيار ڪندو. اجهي منجهان آٽ، آديسي ٿي آء تون. شاهه عبداللطيف ڀٽائي فرمائي ٿو ته جڏهن تون اهو محنتن، ڪشالن، ڏکن ۽ ڏاکڙن وارو رستو اڙانگيندين ته آديسي يعني ڪامياب انسان بڻجي سگهندين. شاهه سائين پنهنجي پيغام ۾ ڪامياب زندگي گذارڻ جو رستو ڏيکاريو آهي، جنهن تي هلي اسان ڪامياب ٿي منزل ماڻي سگهون ٿا. ويجهو وئوم واٽ کي، ڪهج ڏانهن ڪواٽ. اجهي منجهان آٽ، آديسي ٿي آء تون.